تیݙی بھیݨاں صلی علی محمد۔ رب پاک دے پاک قرآن دے وچ، رب پاک دے پاک قرآن دے وچ ہے واضح شان محمد، اوندی شان قرآن توں کیا پچھدیں، ہے خود قرآن محمد۔ جیندی انڳلی تے چن ٹٹ پوندے، ہے او ذیشان محمد۔ فریاد گھر رنگ لڳ ڳئے ہن، جتھاں تھئے مہمان محمد۔ الحمد کنوں والناس تائیں، سارے آکھو سبحان اللہ۔ الحمد کنوں والناس تائیں، تیݙے علم کوں رب علیم چماں، چماں در اطہر یا غلاف کعبہ، حق ہووے تاں عرش عظیم چماں۔ چماں نام محمد تے وی اللہ صمد، تیݙا نام رحیم کریم چماں۔ چل پچھیے پیر فریدݨ توں، پہلے الف چماں یا میم چماں۔ حسین پاک دی شان، حسین پاک دی کسی اپݨے واسطے کیا کروں؟ بہت زمین کمی ہے، کوئی آباد نہ، حسین پاک ایک دن میں آباد کر۔ اے وقت جݙاں اسلام اتے، اے وقت جݙاں اسلام اتے، اسلام حسین کوں سݙ مارے، سݙ مارے دھرتی کربل دے، اݙو شام حسین کوں سݙ مارے۔ ہر ظلم حسین کوں سݙ مارے، قتلام حسین کوں سݙ مارے۔ ہر عارف خاص حسین سݙے، ہر عام حسین کوں سݙ مارے۔ اے کربلا دی سرزمین، ݙیرہ میکوں لاوݨ تاں ݙے۔ اے کربلا دی سرزمین، ݙیرہ میکوں لاوݨ تاں ݙے۔ او جنت دا لیساں باغ میں، او جنت دا لیساں باغ میں، ہے اکبر میݙا آوݨ تاں ݙے۔ اے کربلا دی سرزمین، ݙیرہ میکوں لاوݨ تاں ݙے۔ اے چیٹی سے آباد توں، نت پئی کریسے یاد توں۔ اے چیٹی سے آباد توں، نت پئی کریسے یاد توں۔ رت نال ݙیساں رنگ تیکوں، رت نال ݙیساں رنگ تیکوں۔ پھیرا میکوں پاوݨ تاں ݙے۔ اے کربلا دی سرزمین، ݙیرہ میکوں لاوݨ تاں ݙے۔ ساکوں عدل انصاف دی طاقت ݙیو۔ سارے آکھو سبحان اللہ۔ ساکوں ساکوں عدل انصاف دی طاقت ݙیو۔ سئیں عمر جوان دے صدقے، جیندے رعب توں کافر ݙردے ہن، اوں شیر انسان دے صدقے۔ ساکوں جذبہ ݙیو اسلام والا، سئیں پاک قرآن دے صدقے۔ گلشاد دی عرض قبول تھیوے، سئیں عمر جوان دے صدقے۔ اے کربلا دی سرزمین، ݙیرہ میکوں لاوݨ تاں ݙے۔ او جنت دا لیساں باغ میں، او جنت دا لیساں باغ میں، ہے اکبر میݙا آوݨ تاں ݙے۔ اے کربلا دی سرزمین، ݙیرہ میکوں لاوݨ تاں ݙے۔ آخری۔ اکبر ݙیساں، اصغر ݙیساں، ݙے گھر دا گھر سارا ݙیساں۔ اکبر ݙیساں، اصغر ݙیساں، ݙے گھر دا گھر سارا ݙیساں۔ قاسم بݨا بنرا ݙیساں، قاسم بݨا بنرا ݙیساں، خنجر اوکوں چاوݨ تاں ݙے۔ قاسم بݨا بنرا ݙیساں، خنجر اوکوں چاوݨ تاں ݙے۔ ہر چشمے دا توں پیویں پاݨی، متاں کہیں وچ آب حیات ہووے۔ ہر قافلے دی توں عزت کریں، متاں سخی حسین دا ساتھ ہووے۔ ہر رات دی توں انتظار کریں، متاں کہیں رات دے وچ شب رات ہووے۔ ہر دریا دا پیویں پاݨی، متاں کہیں وچ خضر حیات ہووے۔ خزاں دے بدلے بہار ݙیندے، نصیب ستے سوار ݙیندے۔ علی توں ظفر جے کوئی روٹی منگے، بخش اوکوں قطار ݙیندے۔